أنا يضربي أنت أنا متوش أنا يضربي أنت أنا متى ضربت وين ضربت አንቺ አሁን ለመዳም ደውለሽ እንመታችኝ አላልሽም እኔ መታውሽ ስፒከሩን አርጊውና ስፒከሩን ስልኩ ደውለ ስፒከር ላይ አርጊውና አሁን አክሽን ተስሙ አክሽን አባባ ضربتك برا دخل بحر انا ضربتك انت لا እኔ መታውሽ አንቺ ለምንድን ነው የምትዋሽው መች ነካውሽ ትላታለች አረባ እኔ መች ነው የመታውሽ መች ነካውሽ አሁን ነው ለፖሊስ ምደውለው ትላለች የቢሮ ናት قولي قدام الله ان انا ضربتك انا ما تريدون ارادي ما يخصني قوليها انا ضربتك انا ضربتك انت ليش تضربيني متى ضربتك انت ليش تضربين اسمعيني ما اسمعك ما اعرف انت ما كان يلا قولي انا ضربتك ما يخصني تعرفي ولا ما تعرفين انا انت ما اعرف ما بعرف ما دام بس اوكي انا بنت مال مدام ما ادري فلوس اللي هي تدفع لك من فلوسي እቺ የቢሮ ናት እኔ ከመዳም ጋር ነኝ መዳማ የምትከፍልልሽን ገንዘብ ከኪሴ እኔ ከኔ የምትከፍልልሽ ስለዚህ እያለች ሰላም ውድና የተከበራችሁ የቻናሌ ቤተሰቦች እንዴት ናችሁ? እኔ ያለው እግዚአብሔር ይመስገን። በያላችሁበት ሰላማችሁ ብዝት ይበልልኝ። ዛሬ ደግሞ በአዲስ ቪዲዮ መጥቻለሁ። አዲስ ዩቲዩብን ላይክ፣ ሼር፣ ሰብስክራይብ እያደረጋችሁ አበረታቱኝ። ቪዲዮውን እስከ መጨረሻው ይጠቅማችኋል። እንግዲህ ከዚህ ነገር ይሰውር ነው ምለው ሌላ ምን እላለሁ። በጣም ነው የሚያስገርሙት። እስከ መጨረሻው ቪዲዮውን አዳምጡት። كذابة وحدة اوكي كلمي يلا كلمي انتي مو يدروح كلمي يلا كلم انتي كلمي جيبي فلوس يلا منو فلوس جيبي انا اعطيتها فلوس انا مكتب انا مكتب فلوس انا ما اعرف جيبي فلوس روحي قولي مكتب انا ما اعرف جيبي فلوس منو فلوس تعالي انا فلوس تعالي فلوس تعالي انا فلوس هذا فلوس انا انا فلوس بتضربيني انا وين فلوس بتضربيني انا بتضربيني لا ليش جيتي تضربيني وين فلوس انا ليش بتضربيني فلوس وين ليش بتضربيني انا عندي فلوس كاش ليش بتضربيني اني اعطيتها فلوس ليش بتضربيني ضربتني انت ايه انا ضربتك ايه هذه كذابة كذابة مجنون انت مجنون مجنون انا ضربته نظر في وسكت لقنا في الدين لقى دارة ترقينا جدا باررت أرقى بيكو وديكي يامدي يسي لبا إستينا نسيت وجدها وجدنا نجد جاء صديتي كان قوتو قوياتا قوتي وجدها بينا جدي سنو مانا قوتو كل سمانا هادا مانا أبوليتي كان سرها حد لدي خند ساكتا واسان كده مرودا لقاري شيء متحركني كبران جرتو انجرتي انا بنت ودتي انا تقتي كاليس من ابوليتي من هذا من يساني حتى اللي اكس كان في تعمل فرطه كسو ديناني كو دفتها الو السلام عليكم. وعليكم السلام. اختي انا اسفه للزعج هالوقت اتصلت فيك بس اهل شقي حسين متصلين فينا يقولون من كم يوم مختفية. في تشتغل عندك صح؟ من اللي مختفي؟ هاي اسمها شقي الإثيوبية. لا مش مختفية، عندها التليفون وتتكلم في التيك توك وتكلم إيمان وتكلم أحمد ومتكلمة مع كل حد. أقدر أتواصل وياها؟ كيف تقدري تتواصلي معها؟ عندك رقمها انت كيف؟ ما عندي رقمها. عرفتي كيف عندي عرفتي؟ لأنهم طرشوا لي جوازها وشفت وين تشتغل وهذا عشان شيء. بس ما في مشكلة هي زينة. هي وين تشتغل؟ أيوة. ليش انت وين تشتغلين عشان تعرفين وين جوازها وين تشتغل؟ أنا أشتغل هنا في الإمارات. هذا مو مهم مالي هنا، أنا بأطمن إنه مو مهم وين انا اشتغل، انا من اهلها اصلا. ابى اعرف ان هي اوكي ولا لا. انت منو؟ منى. انزين هي كلمتك وقالت ما كلمتني. انا تعبانه وانا ما ادري شو. لا ما كلمتني. اهلها اتصلوا قالوا البنت. اسمعي باختصار اسمعي باختصار. هي مسويه دراما بس. انزين هالدراما ولا شيء
انزين خليني اسمع منها، لو ما فيها شيء انا ما عندي اي مشكله. شوفي حبيبتي، بس ابى اسمع منها انا بخير ما فيني شيء، لا تحطي قولي حق اهلي، تقولي انا علي ما يقول موجوده انت 3 يوم ماما يمكن موجود. الو صوتك يقطع حبيبتي. الو لحظه كلميها انزين الو በጣም ምን እንደገረመኝ ታውቃላችሁ ቤተሰብ? እነሱ ስንትና ስንት ነገር እያረጉን ስንትና ስንት የምንፈልገውን ነገር እያጓደሉ ማድረግ ያለባቸውን ነገር ሳያደርጉ በቤታቸው ብዙ ነገር እያደረጉን ከኛ ግን አንድ ስተት የሚፈልጉት ነገር በቃ አንድ ስተት በእኛ በጣም ትልቅ እንትን ነው። በቃ በነሱ እኛ ለነሱ ስተት ከተሳሳትን ወይም በእነሱ እኛ ስተት ከተሳሳትን በጭራሽ ነው የማይሉን። ምክንያት ሌሽ ብትጉል አሁንም ከዛቤ ብትጉል ሌሽ ለምን መታሽኝ ትያለሽ? መች መታውሽ ምናምን ነገር ሌሽ ለምን ተዋሻለሽ ትላታለች እየደጋገመች ማለት ነው። እና እነሱ ስንትና ስንት ነገር እያደረጉን ግን እኛ የሆነ ስተት ስንሰራ በስመ አብ ወልድ መጭራሽ ነው በቃ ለምን የሚሉት እነሱ ፍጹም ንጹህ ውሃ ነው የሚመስሉት ማለት ነው። እና ውድ የማዳም ቅመሞች እንግዲህ ራሳችሁን ጠብቁ ነው የምለው በዚህ ቪዲዮ። ሌላ ምንም አልልም። ከእግዚአብሔር በታች ራሳችሁን በጣም ተጠንቀቁ፣ ራሳችሁን ጠብቁ። ከዚህ ስተት ሁላችሁንም ይሰውራችሁ። በእውነት እኔ በጣም ነው ያሰብኩት። እኔ በእነሱ ቦታ በሆንስ በቃ እኔ እንጃ እኔ በሸቃሊት ቦታ በሆንስ እውነት እሷ እንደው በደንብ ችላ ምናምን ትናገራለች። አረ ከባድ ነው። ሁላችሁም የማዳም ቅመሞች በየቤቱ ያላችሁ የማዳም ቅመሞች ራሳችሁን ጠብቁ። እንግዲህ ራሳችሁን ለመከላከል ሞክሩ። ከስህተት ላለማጥፋት እንግዲህ ሞክሩ። ከእግዚአብሔር በታች እኛ መጠንቀቅ ነው ያለብን። ሁላችሁም ራሳችሁን ጠብቁ። ውድ ቤተሰቦቼ አዲስ ዩቲዩብን ላይክ፣ ሼር፣ ሰብስክራይብ እያደረጋችሁ አበረታቱኝ። ቪዲዮውን አሁንም እስከ መጨረሻው ይዩት። አሁንም ትንሽ አዳምጡ፣ ቆርጬ ላስገባላችሁ። በጣም ረጅም ነው በነገራችን ላይ ግን ትንሽ ቆርጬ ላስገባላችሁ፣ አዳምጡት እና ዩቲዩቡንም ላይክ፣ ሼር፣ ሰብስክራይብ አድርጉት። አዲስ ዩቲዩብ ቻናልን ማለት ነው። በያላችሁበት ሰላማችሁ ብዝት ይበልልኝ። ባይ ባይ። صوتك يقطع حبيبتي. الو لحظه كلميها انزين الو تفضلي كلميها اسمعك تناقري حبيبتي اندين نش كلميها. هي تقول لاهلك انت ماما بابا مال انت سوي تليفون يقول انت وما في موجود. شقي منى. نعم ليش ما ترمس؟ نعم اخوي ولا اختي سوري. شقي ليش ما ترمس البنت؟ الو اوكي የሷን ቁጥር ልጅቷ እኮ ሽንት ቤት ውስጥ ነኝ በር ዘግቼ እኮ ቁጭ ብያለሁ ፈርቼ እያለች ነው። ጥሩ ብያቸዋለሁ። ቆያም ጠርታት እየነገረቻት እኮ ነው። ለምን ጸጥ አለች? ከስልኩ ነው። ኦሮምኛችን መሰለኝ በአረብኛ እናወራ ነበር። ብዙ ችግር የለም። ማትርት በእንደት ወይ ዘጋችሁ ሰዓት ይሆናል። በቃ እንደተባለው ሽንት ቤት ውስጥ ናት። እሺ ሁለተኛው ቁጥር የእሱ አይደለም? 93323 አዎ እሱም የነሱ ነው። ተወቋት ሊስት ብትሳ
ደበም ምን ብትልም ኦኬ ደወለች ራሷ በዛ በ933 ደወሉ ቆይ الو منى نعم كلميها اكيد اسمعك يا የቅድሙ ቪዲዮ ላይ ያለው ድምጽ ይሄ ነው እናንተ አትናገሩ كلموا عربي لو سمحتوا عربي ما مشكلة شقي وين هاي ما تتكلم انا عربي ناتي من الناس شقي منى እባላለሁ እኔ አንቺን ለመርዳት ነው ችግር ላይ ነሽ ከሲፈን ነው መጣ ኧረ ዝም በይ በእናትሽ انا እኮ ሲፈን ናት የላከችኝ ወደ አንቺ عربي ليش تتكلم عربي هي تقول ما تعرف عربي تكلمنا عربي خلاص معلش شقي مو من حقكم ترى تسوون شيء اللي اي لغه هي تعرفها تتكلم شو المشكله شو بنتكلم يعني عشان هي تسوي افلام من ورا لا ما في افلام حبيبتي معلش انت تعرفين نفسك لو ما في شيء ليش تقولين شيء زين لو في شيء ليش ما تخبرنا انا اسالها صح انت تعرفين انه ما في شيء خلاص اطمني شقي انت رقمي مو وين شقي انا اسالها هي لا تعطيني انا ببلغها شرطه لان بنت نتصل ما نقدر نحصلها هي يا حبيبتي انت تعرفين انت شو جالسه تسوين عشان شي خايفه حتى ما نتكلم بلغاتنا روح الشرطه تسوي اللي تبيه اكيد بسوي هنا عندنا سفاره في قانون ما في شيء على كيفك يا حبيبتي ما في شيء على كيفك الضرب والشو معلش حبيبتي توكلي باكر صباب بشوفك خلاص عادول قرور على يقوموال ይሄ ምንም አይነት መንገድ አይደለም ከህግ ውጪ በህግ ነው መከድ ያለበት ቮይሱን ደግሞ ልክልሻለሁ እዛች ጋር እኛ እንደፈለግሽ እናደርግሻለን ምናምን የሚሏት ቮይስ አለ ቪዲዮ አለ አይ ምንም ነገር እንዳትናገር ስሚ ሲቫን ስልክ አላት እንዴ የራሷ ስልክ አላት ወሰደባት ደላላው አስወሰደባት ቆይ እኔ ደላላው ጋር ልደውል በመጀመሪያው መጨረሻው 60 እና 80 ሜሴጅ ላከልሻል አይደለ ወንድሟ በጄ ነው ምናምን የሚለው ላኪልኝ እሱን እሱንም ልከለታለሁ ወንድሟ ሳይም በኋላ በቃ ልክልሽኛል ሜሴጅ